ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، ياخشىمۇسىلەر؟ ئۇنىۋېرسال قانىلىمىزغا خوش كەلدىڭلار. مەن دوستۇڭلار رامىلە ئابلىمىت. بۈگۈن 2020-يىلى 4-ئاينىڭ 15-كۈنى، چارشەنبە. بۈگۈنكى پروگراممىمىزنى تۆۋەندىكىدەك ئورۇنلاشتۇردۇق. ئالدى بىلەن ئاتاقلىق شائىر، ئەدەبىياتشۇناس، ئالىم ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ شېئىرلىرىدىن، ئاندىن شىۋېتسىيەدە ياشاپ تۇرغان شائىرە راھىلە كامالنىڭ شېئىرلىرىدىن ھۇزۇرۇڭلارغا سۇنىمەن. شېئىر ھەققىدە توختالغاندا، ئابدۇرېھىم ئۆتكۈر ئەپەندىم مۇنداق يازىدۇ: دۇنيادا ئەڭ گۈزەل نەرسە شېئىردۇر. شېئىر ھەم ھۆسنى، ھەم پۇرىقى، ھەم تىكىنى، ھەم يوپۇرمىقى بار گۈلگە ئوخشايدۇ. شېئىر ھۆسنى بىلەن دىللارنى ئۆزىگە مەپتۇن قىلسا، پۇرىقى بىلەن دىللارغا راھەت ۋە ھۇزۇر بېغىشلايدۇ. ئىشق ئەھلى ئۇنى قۇلىقىغا قىسىدۇ ۋە گۈل دەستىلەرنى ياساپ، جانانىغا سۇنىدۇ. دېمەك، شېئىر بىزنىڭ ھاياتىمىزدا كەم بولسا بولمايدىغان سەنئەتتۇر. تۆۋەندە مەن ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ ئىلى سۇلىرى ناملىق شېئىرىنى دىققىتىڭلارغا سۇنىمەن. قېنى، دىققەت بەرگەيسىلەر. ئىلى سۇلىرى. ئاپتورى: ئابدۇرېھىم تىلەشىپ ئۆتكۈر. چۈشسە يادىمغا ئىلى سۇلىرى، كۆز ياشلىرىمدىن قاينار بۇلاقلار، يەتسە قۇلاققا ئاھۇ مۇڭلىرى، كۆز ياشلىرىمدىن قاينار بۇلاقلار. قېنى ئۇ سېنىڭ ئازاد يەرلىرىڭ، خانلەيلۇن ئېيتقان مەغرۇر ئەرلىرىڭ؟ قۇمغا سىڭدىمۇ قانۇ تەرلىرىڭ، كۆز ياشلىرىمدىن قاينار بۇلاقلار. قېنى كوچاڭدىن تولغىنىپ ئاخشام، ئۆتكەندە ئېيتقان ئەۋرىشىم ناخشاڭ؟ شۇنى ئەسلىسەم ھەر ساباھ ئاخشام، كۆز ياشلىرىمدىن قاينار بۇلاقلار. قېنى رىزۋانگۈل كۆكسىدىن ئاققان، قاشنىڭ سۈيىدەك شوخ پاكىزە قان؟ قېنى شۇ قانلار جەڭگىۋار داستان، كۆز ياشلىرىمدىن قاينار بۇلاقلار. مالىخاي قىرلىغان يىگىتلەر قېنى؟ قېنى ئالقىشقا كۆمۈلگەن غېنى؟ شۇمىدى ئەلنىڭ چاڭقاپ كۈتكىنى، كۆز ياشلىرىمدىن قاينار بۇلاقلار. قېرىپ قاپتىمۇ غېنىكام باتۇر؟ ھېلى تىللا ھە شۇنچىلىك بالدۇر. ھەي ساباھ، شۇنداق بىر خەۋەر كەلتۈر، كۆز ياشلىرىمدىن قاينار بۇلاقلار. تىنىمسىز سايرام چايقالمامدىكىن؟ تەلكىدىن تۇمان تارقالمامدىكىن؟ نىلقا ئاتلىرى چاپالمامدىكىن؟ كۆز ياشلىرىمدىن قاينار بۇلاقلار. نىلقا ئېتىغا يوقمىكەن تاقا؟ مەيلىمۇ شۇنچە يىرتىلسا ياقا، زۇمرەت سۈيۈمنى بۇلغىدى پاقا، كۆز ياشلىرىمدىن قاينار بۇلاقلار. ئاتلار دۈكۈرى، مىلتىق ئاۋازى، ئەستىن چىقتىمۇ بۈركۈت پەرۋازى؟ يوقمۇ شېھىتقا دەۋاگەر غازى؟ كۆز ياشلىرىمدىن قاينار بۇلاقلار. ئىلى سۇلىرى دولقۇنلىرىڭنى، خويمۇ سېغىندىم ئۇپقۇنلىرىڭنى. قاچان ئاڭلايمەن شوخ ئۈنلىرىڭنى؟ كۆز ياشلىرىمدىن قاينار بۇلاقلار. ئىلى سۇلىرى تاش يەنە بىراق، ماناس كۆۋرۈكى بولمىغاي توساق. يەتمىسە ئەمدى بۇ ئاچچىق ساۋاق، كۆز ياشلىرىمدىن قاينار بۇلاقلار. 1949-يىل يانۋار. تۆۋەندە شائىرە راھىلە كامالنىڭ شېئىرىنى ئوقۇشتىن بۇرۇن، راھىلە كامال بىلەن قىسقىچە تونۇشۇپ ئۆتەيلى. شائىرە راھىلە كامال شەرقىي تۈركىستاننىڭكى غۇلجا شەھىرىدە تۇغۇلغان. ئاتالمىش شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ ئاخبارات كەسپىنى 92-يىلى پۈتتۈرۈپ، ئىلى كەچلىك گېزىتىگە تەقسىم قىلىنغان ۋە شۇ ئىدارىدە تەھرىر، مۇھەررىر، مۇخبىر ۋە بۆلۈم مۇدىرى بولۇپ ئىشلىگەن. 2004-يىلى ۋەتەندىن ئايرىلغان. ھازىر شىۋېتسىيەنىڭ پايتەختى ستوكھولمدا ياشاۋاتىدۇ. راھىلە كامالنىڭ ۋەتىنىمىزنىڭ ھەرقايسى گېزىت-ژۇرناللىرىدا 100 پارچىغا يېقىن شېئىرىي ئەسەرلىرى ئېلان قىلىنغان. بۇنىڭ ئىچىدە ناخشا، جىر پۇرايدۇ بۇ يالغۇز شەھەر، ياغاچ ئاتلىق شاھزادە ۋە ئاخبارات ئەسەرلىرى تۈرلۈك مۇكاپاتلارغا ئېرىشكەن. ئۇ چەت ئەلگە چىققاندىن بېرى جەڭگىۋار شېئىرلارنى يېزىپ، كۆپچىلىككە سۇندى. مەن شۇنىڭ ئىچىدىن يېگانىسەن دېگەن شېئىرنى دېكلاماتسىيە قىلىپ بېرىمەن ھەمدە شائىرە سىڭلىمىز راھىلە كامالنىڭكى ئىجادىيىتىگە مول ئۇتۇقلار تىلەيمەن. يېگانىسەن. ئاپتورى راھىلە كامال. سېنىڭ باشقا ئوخشىشىڭ بارمۇ؟ يېگانىسەن خىياللىرىمدا. مەن نادان قىز ئاداققى سەھەر، ئۇزاپ كەتكەن باغرىڭدىن ئاستا. چالمىساممۇ ياكى مۇڭلۇق كۈي، تىلەپ قالدىڭ ئاق يولنى ماڭا. زەڭگەر ئىشقىم بېرەرمەن ئېيتىپ، چاك يېرىلغان ئاياغلىرىمغا. مەغرۇرلۇقۇم، نادانلىقىمنى جېنىم بىلەن قالدۇردۇم ساڭا. مەغرۇرلۇقۇم سەن بەرگەن غۇرۇر، نادانلىقىم ئالدىمدا تۇرار. تىتىلماق ھالالدۇر سەنسىز راھەتتە. نە قالدى ئىلكىمدە ھىجراندىن بۆلەك؟ بىناۋا قۇشلارنىڭ پەرۋازى يوقمىش، بۇ ھىجران ھەسرىتى يۈرەككە ئوقمىش. بۇلۇتلار تىترەيدۇ تۆكەلمەي ياشىن. بۇ كىمنىڭ ھەسرىتى، ئازابى ئاخىر؟ كەتمەكنىڭ بەدىلى شۇنچىمۇ ئېغىر؟ بىر يېنىپ ئۆچمەكمۇ، يانماقمۇ يا پىر؟ ئۆزۈمگە قايتىپ ساڭا چۆككەندە، سېنىڭ ئالدىڭدا مەن ئۆزەم ئەمەس. ئاھ، يۇلتۇزلار نۇرىنى تۆككەندە، كۆز قىسىشى تاڭغا يەتكەندە، بىلىپ قالدىم مەن ئۈچۈن ئەمەس. شامالدەك ئۇچۇپ كەتمىگىن دېسەم، ئاداشتىممۇ سۆزۈمدە ياكى؟ ئۆزگە بىر جەننەتكە يەتمىگىن دېسەم، ئاداشتىممۇ سۆزۈمدە ياكى؟ سىم-سىم يامغۇردەك تۆكۈلدۈم دېسەم، ئاداشتىممۇ كۆزۈمدە ياكى؟ تىزىمنى قۇچاقلاپ پۈكۈلدۈم دېسەم، زەڭگەر ئاسمانغا يۈكۈندۈم دېسەم. نامەردتە نە غۇرۇر، نە قەھرىمانلىق. زالىمدا نە سۆيگۈ، نە مېھرىبانلىق. ئاللانىڭ بۇيرۇغان بىر كۈنى چوقۇم، جازاسى، غەزىپى تاشار ئۈستىگە، زېمىننىڭ نەپرىتى ياغار ئۈستىگە. بەتبەختنىڭ قولىدا قايرىلغان قىلىچ، پاتىدۇ ئۆزىنىڭ تۆمۈر قېپىگە. سېنى ئەسلەيمەن، ئەسلەپ ئۆلىمەن. ئەسلەپ ئۆلگۈچە كۈلۈپ ئۆلىمەن. بويۇڭنى، خۇيۇڭنى كۈيلەپ ئۆلىمەن. سەن كۆيگەن زىنداندا يۈرۈپ ئۆلىمەن. ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. كېلەر ھەپتە كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش.